لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. अस्सलामु अलैकुम सामीन। 11 रबीउस्सानी और 15 अक्टूबर है। ये तिलावत आपने सुनी। ये जामिया मज़ाहिर उलूम सहारनपुर के नायब नाज़िम और अमीन आम हैं और इनके सामने जो तालिब इल्म बैठा है ये मोहम्मद असदुल्लाह हैं। ये तकरीब हो रही है जामिया काशिफुल उलूम छुटमलपुर में और ये फ़र्जंद अर्जुमंद हैं वहीं के शेखुल हदीस मौलाना हबीब अहमद कासमी दामत बरकातहुम के। दरअसल यहाँ एक तकरीब हुई है जहाँ अमीन आम हज़रत मुफ्ती सैयद मोहम्मद सालेह और खलीफा मुजाद मौलाना साजिद हसन मज़ाहिरी उस्ताद हदीस मज़ाहिर उलूम सहारनपुर और दूसरे उलमा शरीक रहे हैं
اور اس بچے کا کلام پاک پورا کرایا ہے، اس کے سر پر دستار باندھی ہے، دستار بندی کی ہے، اور یہاں دعائیہ تقریب ہوئی ہے۔ یہاں اور کون کون لوگ شامل ہوئے؟ یہاں جو خطابات ہوئے ہیں وہ خود مفتی صالح صاحب کا خطاب ہوا ہے، خلیفہ مجاز اور استاد حدیث مولانا محمد ساجد مظاہری، ام المدارس دارالعلوم دیوبند کے استاد حدیث حضرت مولانا احمد خضر دامت برکاتہم، اور اس طرح مولانا ناظم قاسمی، مولانا عزیز اللہ ندوی، اور اس طرح مولانا انعام اللہ قاسمی، مولانا رسال الدین حقانی، مولانا اطہر حقانی ندوی، مفتی عطاء الرحمن، مولانا ناظم ندوی، قاری سعید ایم اے، مولانا تحسین، مولانا حفظ اللہ ندوی، ان لوگوں کے خطابات ہوئے ہیں۔ یہاں جو نظامت کی ہے وہ مولانا عارف قاسمی نے کی ہے، اور شکریہ مولانا آصف ندوی ناظم ادارہ نے شکریہ ادا کیا ہے، اور اس تقریب کی صدارت ادارے کے محتمم اعلیٰ حضرت مولانا ہاشم قاسمی نے کی ہے۔ اس طرح یہ ایک بڑی تقریب ہوئی ہے، موقع کی ایک ویڈیو ہم پیش کر رہے ہیں۔